علی دی ثنا وچ ملاں نہ منے، جھلی کیا کرے۔ ولی دی قبر تے لاویں فتوے کفر دے، نہ فیض پاوے، ولی کیا کرے۔ دنیاوی چمن وچ دھتورے دا پودا، پھل ݙیوے بدبو، کلی کیا کرے۔ دشمن علی دا گلہ تیݙی ماء تے، حرامی جو ہوویں، علی کیا کرے۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ جیویں بھٹو جیویں۔ میں ہاں گورنر علی ولی دا، عدل جے تھیون تاں ول منیسو۔ میں زوار کوں زیادہ دیر جھلیندا نہ ہمی، ایݙو انہیں اپݨا فرمیش کر ݙتی ہے۔ او مولا علی کول ڳئن مدائن دے لوک، کٹے آلے دے نہیں ڳئے۔ مدائن دے لوک، مولا ساݙے علاقے اچ چوریاں دا زور ہے، ڈکیٹیاں دا زور ہے، کشے نہیں رکھدے، موٹر سائیکل پہلے ڳئن۔ بھاویں جتنا پٹرول مہانگائی ہے۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ جیویں، جیویں، جیویں۔ تے ٹر پئے، شاباش، تہاݙی زندگی دراز ہووے۔ اتنا آواز ذاکریں دا نہیں بیٹھا جتنا انہاں سارے ٻالیں دا ٻہہ ڳیا۔ تے ڳئے، آہدن مولا، ݙینہہ نہیں لہندا، ڈکیٹیاں دا زور ہے، مارکا جلدی موٹر سائیکل لٹ گھندن، کیݙے ونڄوں، کوئی حل ݙساویں ہا۔ مولا فرمایا، اڄ ول ونڄو، کل میں علی دا بݨیا ہویا گورنر مدائن اچ پڄ ویسی۔ مارکا ول آئے، تہاݙی سوہݨی سوہݨی چپ دی قسم ہے، اینجھے ویلے رات دے ٻہݨ دی قسم ہے، جیلے ول آئن رات کوں نندر کتھاں آندی ہئی، بھئی اوکھے سوکھے گزرے تے سویرے گورنر آسی۔ رات گزر ڳئی، چڑھ ڳیا، سجھ سویرے دا آ ڳیا۔ تے مارکا وت پریشان تھئے، بھئی مولا کنے پچھا تے نسے، کیڑھے رستے نال آوݨس، راہ تے ڈھیر ہن۔ وت پریشان رہ ڳئے، وت ہک ٻئے کوں آہدن، میاں، ڄلوں پئے، کوئی رستے تے پتہ کروں، متاں کوئی راہ اچ ملے۔ گھر ٻیٹھے تے کوئی نہیں آندا۔ ٹر پئن، اے پتہ نہیں بزرگ ہن یا نوجوان ہن، میݙے ݙٹھے ہوئے نہ ہن۔ او مدائن دے ہن، میں کٹے آلے دا ہاں، بھائی ذوالفقار۔ تے رستے تے آئن، کیا ݙٹھے نے؟ ہک ٻڈھڑا ہے، ݙاڑھی سفید ہے، کمر جھکی ہوئی ہے، ݙاچی تے سوار ہے۔ بے اندے ہوں رستے نال پئے جتھوں اساں گزردے پئے ہیں۔ تے آکھے نے ہیں ٻڈھڑے کول پچھ گھنوں۔ اوں ٻڈھڑے دے کول آ کھڑن، آہدن، ٻڈھڑا، ضعیف ہیں، بزرگ ہیں، کمر تیݙی جھکی ہوئی ہے، ݙاڑھی تیݙی چٹی ہے۔ ہیں رستے نال ساݙا گورنر مولا علی بھیڄݨا ہا، تیں ݙٹھا ہے یا کوئی نہ؟ اس ویلے جناب سلیمان انہیں دی اکھ اچ اکھ پا کے آہدا کھڑے، میں ہاں گورنر علی ولی دا، عدل جے تھیون تاں ول منیسو۔ بھٹو جیویں، جاڳ پو۔ ہاں، منارا نہ مل۔ شاباش۔ تہاݙی زندگی دراز ہووے۔ میں حق ادا کر چھوڑیا ہوئے۔ رل کے میں تاں کہ نندرو سو جاڳ پئیو، شاباش۔ میں ہاں گورنر علی ولی دا، عدل جے تھیون تاں ول منیسو، اے چور ڈاکو مدائن دے وچ نہ ول ݙسیون تاں ول منیسو۔ علی دا دیوانہ آہدے، علی دا دیوانہ آہدے، اے لوگ سارے آ گھر ݙسیسن، ڳئے مک رذیلن تاں ول منیسو، سویرے آ کے ݙکھائے لاشاں جے کتے گھیلن تاں ول منیسو۔ مل کے نعرۂ حیدری۔ اے ہݨ تہاݙے سامݨے میرا بھائی زوار جناب زین عباس پڑھسن، انہاں دے بعد جناب مولانا ذوالفقار حیدر او پڑھسن، انہاں دے بعد جیویں جیویں لسٹ آندی ویسی، پڑھیندا ویساں۔ آخر دے اتے نیاز وی تقسیم تھیسی، متاں ایویں اٹھی پوو۔ شاباش۔ دعائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ الٰہی محمد و آل محمد دی عزت و عظمت دا صدقہ، اس جشن پاک دا صدقہ، حاضرین مومنین و مومنات دے نیک شرعی حاجات قبول فرما۔ مال، رزق، علم، اولاد اچ برکت عطا فرما۔ بھائیاں دی اے سعی و محنت، فرش عزا وچھایا، جشن پاک دی سعی و محنت اپݨی بارگاہ اچ قبول تے مقبول فرما۔ الٰہی ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ سانوں اس قابل بݨا مولا دی زیارت توں مشرف ہو سڳیے۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ آواز تھوڑا جو ہے۔ سب توں پہلے میں جشن پاک دی مبارکباد پیش کریساں۔ خیر مبارک۔ بآواز بلند صلوات۔ نعرہ تکبیر۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بآواز بلند صلوات۔ 12ویں آقا دی ظہور و سلامتی واسطے بآواز بلند صلوات۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد صلوات. قسماً ببقاء واليتيم وزمزم۔ بآواز بلند صلوات۔ قسماً ببقاء واليتيم وزمزم وروح ذات وصائهن إلى منى بغض الوصي علامة مكتوبة على الجبهات۔ على الجبهات، على الجبهات، من لم يوالد في البرية ہتھ بلند کر کے حیدری۔ اجازت ݙیو تاں ترجمہ کر ݙیواں۔ اے نہ کہیں ذاکر دا شعر ہے، نہ کہیں مولوی دا شعر ہے۔ اے اہل سنت والجماعت امام شافعی دا شعر ہے۔ او فرمیندن، قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی کعبے دے نال مڑی ہوئی دیوار ہے، اوندی قسم، وزمزم، میکوں آب زمزم دی قسم۔ ایݙیاں قسماں چا کے پئے فرمیندن، محشر دا میدان ہوسی، گراؤنڈ اچ مخلوق خدا جمع ہوسی، حرامی دے متھے تے لکھیا ہویا ہوسی، اے دشمن علی پیا آندا ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ قسماً بمکۃ والحطیم وزمزم، وروح سعد وساح إلی منیٰ، بغض الوصی علامۃ مکتوبۃ علی الجباہ، من لم یوالہ فی البریۃ حیدر۔ بآواز بلند صلوات۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ الحسین منی وانا من الحسین، صلوات۔ کوئی زیادہ دیر نہیں، چند جملے۔ خوشیاں دا مہینہ ہے، عبادتاً رات the time ہے۔ بآواز بلند صلوات۔ 4 ہجری، 3 شعبان، سرزمین عرب، علاقہ حجاز، شہر مدینہ، محلہ بنو ہاشم، پوری انسانیت دے زخماں تے مرہم تے پٹی رکھݨ واسطے ہک مسیحا آئے، جیکوں پوری کائنات اڄ حسین ابن علی سݙیندی ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ حسین انسانیت دا مسیحا ہے۔ صاحبان اسلام و ایمان تک حسین دے اختیارات محدود نہ کیتے کرو۔ حسین انسانیت دا محسن ہے۔ نبی توں پچھیا ڳئے، مولا، حسین تے علی اچ کیا فرق ہے؟ بڑا سوہݨا جواب ݙتے نبی۔ نبیاں دا سلطان فرمیندے، علی دی محبت اچ مومن ہووݨا ضروری ہے، حسین دی محبت اچ انسان ہووݨا ضروری ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ نبیاں دے سلطان نے آکھ ݙتا ہے، جیندے دل اچ علی نہ ہووے، نماز پڑھے تاں بے ایمان ہے، روزہ رکھے تاں بے ایمان ہے، حج کرے تاں بے ایمان ہے، بے ایمان، جیندا ایمان کوئی نہیں۔ تے جیندے دل اچ حسین دی محبت نہ ہووے، ظاہراً تاں تہاکوں انسان نظر آسی، حقیقت اچ او درندہ ہوسی۔ سر چوے ٻیا تعارف کراوݨا چاہنداں۔ 4 ہجری، 3 شعبان کوں او عظیم ہستی دنیا تے آئی ہے، جیکوں نام اللہ ݙتے، غذا رسول ݙتی ہے، گھر علی ݙتے، جھولی بتول ݙتی ہے۔ حسین کوں نام اللہ ݙتے، غذا رسول ݙتی ہے، جھولی بتول ݙتی ہے۔ کوئی بندہ چنڳا ہووے، تساں آہدے ہو، یار، ناں جو بڑا چنڳا ہے، فلانا آدمی ٻہوں اچھا ہے، تساں آہدے ہو کیوں نہ ہووے، پیو جو چنڳا ہے۔ فلانا آدمی ٻہوں اچھا ہے، تساں آہدے ہو کیوں نہ ہووے، جھولی جو چنڳی ہے۔ نہ چنڳا ہووے، لوگ آہدن اچھا آدمی ہے۔ غذا چنڳی ہووے، لوگ آہدن اچھا آدمی ہے۔ پیو چنڳا ہووے، لوگ آہدن اچھا آدمی ہے۔ کائنات عالم وچ حسین او ہستی ہے جیندی ہک نہیں، ݙو نہیں، چارے صفتاں کٹھیاں چنڳیاں نہیں۔ ناں وی چنڳا، پیو وی چنڳا، جھولی وی چنڳی تے غذا وی چنڳی۔ بآواز بلند صلوات۔ کیا غذا ہے حسین دی؟ ٻچے دی غذا گھٹی توں شروع تھیندی ہے۔ پورے 2 سال تک ٻچہ ماء دا کھیر نوش کریندا ہے۔ ہے روایت جو حسین ماء دا کھیر نوش کیتا ہے، مگر ہک ٻئی روایت موجود ہے، گھٹی توں لا کے پورے 2 سال تک حسین دنیا دی ٻئی غذا پسند ہی نہیں کیتی۔ بکھ لڳدی تاں رسول دی زبان چسیندا ہا، پیاس لڳدی ہئی تاں نانے دی زبان چسیندا ہا۔ زبان خشک ہوندی ہے یا تر؟ تر ہوندی ہے نا، لب لعاب لڳدا ہے نا۔ نبی دی چوسی ہوئی شے نس چوسی، ڈائریکٹ رسول دی زبان چوسی ہے۔ نبی دے لعاب دی تاثیر ݙساں۔ نبی دا ہک صحابی ہے جیندا نام ہے عبداللہ ابن عباس۔ اے ہر کہیں کول قرآن دا علم زیادہ ڄاݨدا ہے۔ کہیں پچھا، عبداللہ، اتنا علم کیویں آ ڳئے تیݙے سینے اچ؟ اے آہدے، سچی پچھو، میݙی کمال نہیں۔ میں ہک ݙینہہ نبی کول ٻیٹھم، ہک بندے کھجور آ ݙتی ہے پن۔ نبیاں دے سلطان نے ہک داݨہ چا تے منہ اچ پاتس۔ اے آہدے، میں انتظار اچ ریہاں، نبی ڳکڑ سٹن تے میں چاواں۔ تھوڑی دیر دے بعد نبیاں دے سلطان نے او ڳکڑ ڳٹھلی زمین تے سٹݨ لڳے، میں جھپ گھدی ہے۔ نبی دا لب لعاب تاں ہئی نا۔ اے آہدے، نبی دا چوسا ہوا ڳکڑ میں اپݨے منہ اچ پاتے، ہک منٹ دے بعد جو میں ٻاہر کڈھے، میکوں ایئں معلوم تھئے پورے قرآن دا علم سمٹ کے میݙے سینے اچ آ ڳئے۔ ہتھ بلند کر کے، حیدری۔ عبداللہ ابن عباس نبی دا چوسا ہوا ڳکڑ چوسے، پورے قرآن دا علم سمٹ کے اوندے سینے اچ آ ڳئے۔ تے او حسین دے علم دی سرحد تک کون پہنچ سڳدا ہے جیں نبی دا چوسا ہوا ڳکڑ نہیں چوسا، پورے 2 سال تک رسول دی زبان چوسیندا رہیا ہے۔ ہتھ بلند کر کے، حیدری۔ بآواز بلند صلوات۔ حسین کوں گھر علی ݙتے۔ حسین کوں اوں ہستی گھر ݙتے جیں اپݨے واسطے اللہ کولوں گھر گھدے۔ اللہ دے گھر کیندا امام ہے؟ سر چا کے آکھ، علی ہے۔ پاک ہئی تاں آئے، ٻنہاں دے پاک ہوندے تاں آ ویندے۔ میں آہداں ساݙے تاں معصوم ہن، امام ہن، رہبر ہن، جیڑھے دنیا تے آندن ہی تاں پاک، دنیا توں ویندن ہی تاں پاک۔ جھولی کیسی ہے حسین دی؟ آغوش بتول ہے نا، بتول دی جھولی دی تاثیر ݙساں۔ جرمن دا دانشور ہے، سکالر ہے۔ اس پوری دنیا تے سوال کیتا ہے، آہدے، دنیا والیو، یزید دنیا تے لکھاں پیدا ہوئے، ݙوجھا حسین ہے؟ حسین ہک ہے۔ یزید کوئی نہیں ہے دنیا تے؟ لکھاں گھراں دے گھر، خانداناں دے خاندان، ملکاں دے ملک یزید۔ یزید لکھاں پیدا ہوئے، ݙوجھا حسین کیوں نہیں آیا؟ اے آہدے، مسلمان سچ ݙسݨ دی طاقت نہیں رکھیندا۔ میں ݙسینداں، اے آہدے، یزید ایں واسطے دنیا تے لکھاں تے کروڑاں پیدا ہوئن، جیندی ماء جھیاں ماواں لکھاں تے کروڑاں پیدا ہوئن، جیں لکھاں کروڑاں یزید دنیا کوں پیدا کر ݙتن۔ حسین دی ماء بتول نہیں، نہ ݙوجھی زہرا دنیا تے آئی ہے، نہ ݙوجھا حسین دنیا کوں ملیا ہے۔ بآواز بلند صلوات۔ آخری جملہ ممبر بھائی دے حوالے۔ 3 شعبان نوں امامت دا قرآن دنیا تے آئے۔ قرآن دی آمد دا سلسلہ مکا نہیں۔ 4 آئے تاں وفا دا قرآن آئے۔ باقی قرآن دی آمد دا سلسلہ مکا نہیں، 7 آئے تاں حسن دا قرآن آئے۔ وت 11 آئے تاں حسین دے گھر محمد دیاں شکلاں آلا حسن دا قرآن آئے۔ وت 15 شعبان آئے تے حسن عسکری دا قرآن آئے۔ ہتھ بلند کر کے حیدری۔ بآواز بلند صلوات۔ میں آہداں جنت گلدستے دی مثال ہے۔ جنت گلدستے دی مثال ہے۔ جہنم بٹھی دی مثال ہے۔ گلدستہ او ہے جیندے اچ پھل ہن سامݨے لاتھے۔ گلدستہ او ہے جیندے اچ پھل ہن۔ بٹھی او ہے جیندے اچ اڳ ہے۔ جنت جݙاں دی بݨی ہے، اوندی رونق اچ اضافہ پیا تھیندا ہے۔ جہنم جݙاں دی بݨی ہے، اوندے شعلے ودھدے پئے۔ ہتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ۔ او قبلہ، مولا سلامت رکھے، مولا زمانہ دے امان۔ بآواز بلند صلوات۔ جنت دی رونق اچ اضافہ کیویں ہے؟ مومن پھل دی مثال ہن۔ علی ولی اللہ پڑھݨ آلا ٻال جتھاں وی پیدا تھیندے، او باغ بتول دا پھل بݨ ویندے۔ زندگی گزار کے جݙاں اتھوں رخصت تھیندے، جبریل امین او پھل، اوندا روح پھل بݨا کے جنت دے مالک کوں ونڄ ݙیندے، آہدے ایکوں جنت دے گلدستے سجا ݙیوو۔ او جنت دے گلدستے اچ اونکوں رکھ چھوڑیندن۔ ایݙوں مومن ٹردے ویندن، جنت دی رونق ودھدی ویندی ہے۔ اتھائیں بسم اللہ دا ثواب ہوئے۔ علامہ امیر افضل راکٹ صاحب نوں، او فرمیندن، مومن جیویں باغ دا پھل ہے، ایویں منافق سکا ککر دا منڈھ ہے۔ اگر منڈھ بھا اچ ونڄ پووے تاں بھا اونویں ہی ودھ ویندی ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ اتھائیں میں آکھݨا چاہنداں، آدم صفی اللہ دنیا تے آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ نوح نجی اللہ دنیا تے آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ موسیٰ کلیم اللہ دنیا تے آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ عیسیٰ روح اللہ دنیا تے آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ یعقوب نبی آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ ابراہیم یعقوب دی جھولی اچ آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ ہتھ بلند کر کے حیدری۔ بآواز بلند صلوات۔ نبیاں دا سلطان محمد مصطفیٰ عبداللہ دی جھولی اچ آئے، خاندان کلابیہ دے دنبے دے والیں دے اُن دے برابر گناہگار بخشے ڳئن، لیکن جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ عبداللہ عبدالمطلب دی جھولی اچ آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ عبدالمطلب عبدالمناف دی جھولی اچ آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ عبدالمناف قصی دی جھولی اچ آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ قصی کلاب دی جھولی اچ آئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ کوئی نبی کتھ پیدا تھئے، کوئی ولی کتھ پیدا تھئے، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ 13 رجب کوں علی خانہ کعبہ اچ آئے، گناہگار بخشے ڳئن، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ سئیݨ سید نبیاں دا سلطان کائنات واسطے رحمت، زہرا نبی واسطے رحمت، نبی سئیݨ دی آمد تے گناہگار بخشے ڳئن، جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ 15 رمضان کوں علی دے گھر حسن مجتبیٰ دنیا تے آئے، گناہگار بخشے بخشے ڳئن۔ جہنم جیویں ٻلدی پئی ہئی، اونویں ٻلدی رہ ڳئی ہے۔ 3 شعبان دا صبح صادق دا ویلا تھئے، آواز قدرت آئی اے، جبریل، مامون ملک کوں آکھ، جہنم دے کونے کونے دی بھا ٻجھا، اڄ میں جنت دے مالک کوں مدینے پیا بھڄینداں۔